پر جب تم میرا پیچھا کر رہے تھے۔ بازیں چیزے بدل بیتگ۔ بلے بازیں چیزے تنیگا ہماہاں۔ 9 سال ءَ پد وہدے کہ ما وتی ہنکین کراچی ءَ واتر بیتاں، گڑا ما یک چیزے محسوس کو، گریبیں مردم روچ پہ روچ ءَ گریب تر بیانے و امیر و سیریں مردم روچ پہ روچ پزور تر بیانے۔ 2004 ءِ گپیں کہ ما کراچی ءَ ورناہ اتاں و ما کہ استیں باز انرجیٹک اتاں، فارماسیوٹیکل کمپنی ءَ کارا اتاں، وتی لاپے کشگا اتاں و پلس کہ استیں بلوچی دود ربیدگ و زبان ءَ گوں منی ہمگرنچی ات۔ گڑا ما کسانیں جہدے کتگ ءَ کہ الیکٹرانک میڈیا ءِ توکا ایف ایم زور سرا ہا۔ گڑا ایف ایم ویوز توکا بلوچی مراگش نیست اتاں۔ جہدی ءَ پد تقریباً منا سالے لگی، آئی ءَ چہ رند کہ استیں منا یک مراگشے رست ایف ایم 103 ءَ۔ گڑا ہمے روڈ بیتگاں کہ شمانی گندگا اتاں۔ ہمے وڑیں موٹر سائیکل و ہمے رنگیں بس و مزدا و ہمے رنگیں ٹرک و ٹریکٹر و ہمے رنگیں کہ استیں ٹریفک بیتا و ما کہ استیں شتگاں وتی اسٹوڈیو سر بیتگاں، بلے منی وشبہتی اے بیتا کہ آ بیتا سنڈے بزاں کہ یک شنبے روچ۔ و اے وہدا کہ استیں ٹریفک باز کم بیتا۔ بلے مروچی ما وتی یاداں گیجگا ہاں، ما پدا ما اسٹوڈیو روگا ہاں ایف ایم 103 ءَ، شارع فیصلہ۔ بانک مہلب بلوچ کہ استیں اسٹوڈیو ءَ مراگش ءَ گوستگیں 7، 8، 10 سالیں کہ استیں ایشی ءَ را کنٹینیوسلی کنگیں۔ ما آئی ءَ را باز باز کہ استیں اپریشیٹ کناں۔ گڑا ما چاراں کہ ملاقاتے کنیں و کسانیں شو ءِ تہا بہرے ہم زیریں۔ وش اتک کنیں شمارا مست ایف ایم 103 سرا۔ رندے پدا منا سک باز بزاں ما یقین بوتگ کہ یک رندے مئے دیوانا گوں ما دیم پہ دیم بی۔ اور ما گندگا ہاں، مرچی مارگا ہاں کہ تئی کوشست و جہد کہ استیں آ سک ستا کرزی و تو مارا چہ سک باز گیشتر کار کتا و ما امید کناں کہ تئی رنگیں گوہار کہ استیں آ گیشتر کار کنن۔ شام سر ترانگاں کپتگے کہ 9 بجہ تئی بزاں دیوان بوتا۔ و ما سک باز بزاں کہ ودار بوتا مارا کہ کدی بزاں کہ شمئے توارا گوش دار۔ یک زمانگی ءَ کراچی ءِ مستریں آبادی بلوچ و سندھیانی بیتگ، بلے نی چش نہ انت۔ ورلڈ اٹلاس ءِ ردا کراچی ایشیا ءِ آبادی ءِ حساب ءَ ہشتمی مستریں شہر انت۔ ایشی ءِ آبادی کمو گیش 2 کروڑ انت و ایشی ءِ آبادی روچ پہ روچ ءَ ودگ انت۔ پاکستان ءِ ایدگہ شہر و میتگاں چہ اے 70 سالاں لکاں مردم اتکگ و آباد بیتگاں۔ نی اے وڑیں شہر ءَ بلوچ ءَ وتی زبان ءِ رکینگ ءِ جیڑہ روچ پہ روچ ءَ ودان انت۔ زبانانی رکینگ ءِ ذمہ واری چوناہا ریاست ئیگ انت، بلے اے کار ہم بلوچ و دگہ اقلیتی راجانی نزوریں کوپگاں دئیگ بیتگ۔ سید ہاشمی ریفرنس لائبریری ہم انچیں بلوچ ادارہاں چہ یکے۔ شہید صبا ءِ روک کتگیں چراگ ءِ رژنائی ءَ علم ءِ شوہازیگ ادا کاہنت و وتی وہد ءَ پہ جوانی ءَ گوازیننت۔ بازینے گوشیت کہ کراچی ءِ بلوچانی بلوچی گاجیلیں و آئی ءِ زبان ءِ تہا اردو ءِ لبز ہواراں۔ اے گپ راستیں، بلے اے ہم راستی ایں کہ گوستگیں 20 سالانی تہا بازیں بدلی اتکگ۔ بلوچ وتی دمگ ءَ اقلیت ءِ تہا بدل بئیگا ایں و اے کالونائزیشن ءِ یک دروشمے۔ یک نیمگے بلوچستان ءَ سی پیک ءَ و دومی نیمگ ءَ کراچی ءَ بلوچ و سندھیانی دمگاں بحریہ ٹاؤن و ڈی ایچ اے سٹی ءَ کراچی ءِ تہا دگہ یک بلائیں کراچی جوڑ کتگ۔ اے ماڑیاں، اے بلڈنگاں کہ شما گندگا ئے، اے انچوش جوڑ نہ بیتگاں۔ بازیں ٹوہیں طاقتاں گوں لب و لالچاں، گوں داداگیری ءَ، گوں قبضہ گیری ءَ، گوں پلاناں اے ماڑی و بلڈنگ بستگاں۔ آؤکیں روچاں اے جاگہاں لکاں مردم کئیت و آباد بیت۔ اے کالونائزیشن انگت باریں چنت بدلی کاریت۔ اے دمگاں درچک برگ بیتگاں، کوہ و شیر پروشگ بیتگاں، راجدپتری جاگہ بلڈوز کنگ بیتگاں۔ اے دمگے کوراں چہ ریک کشگ بیتگ، ایگریکلچر و کشاورزی تباہ کنگ بیتگ۔ چشیں ڈکالیا بلوچے سروائیو کنگ وت مزنیں ہبرے۔ چشیں جاوراں دود ربیدگ، زبان و راجدپتر درا لگتمالاں۔ بحیثیت ریاست آئی ءِ لہتے ذمہ واری بنت کہ آ وتی راجانی دود ربیدگ، زبان و راجدپتر ءَ پہریزیت، بلے ادا چپیں بلوچاں گوشتگ، سر کن، پر کن، ہب کن، ہچ۔ ملیر ءِ دمگ رزاق آباد و میمن گوٹ و کراچی ءِ کش و کراں و ایشی ءَ ابید بلوچستان ءَ چشیں گور مارا گندگ کئیت۔ ما وتی گوست ءِ ساہگاں گوں پدا پیداک بئیں۔ وہد قدیما مردماں وتی مرتگیں مردمانی یات کنگ ءِ ہاترا چشیں گور اڈ داتگاں۔ اے سلسلہ ءَ تو یک مزنیں ذمہ واری ءَ ہم گوشت کن ئے۔ اے وش دروشمیں ندارگاں کہ ما گندگیں، اے مئے پت پیرکی نشانی انت۔ اے یکیں دمان ءَ اڈ نہ بیتگاں۔ اے گورانی اڈ دئیگ ءَ مزنیں محنتے، ورچ و درچے کنگ بیتگ۔ راجدپتر ءِ تہا زندگ بئیگ ءِ ہاترا مئے گوستگیں مردماں پما اڈ داتگاں کہ چہ ما وتی راجدپتر ءَ پراموش مہ بیں، بلکیں ما کراچی ءِ بلوچ باریں کدی گار و بیگواہ بیتگ اتیں۔ زانتکار و نبشتہ کار نبشتہ کن انت کہ اے بلوچانی گور انت۔ اے گور 15می، 16می کرن ءَ اڈ دئیگ بیتگاں۔ مروچی باندا ایشاں چوکنڈی گوش انت۔ اے گپ مارا حقیقت ءِ نزیک ءَ کاریت کہ چارکنڈی دروشم ءَ اشانی نام چوکنڈی رواج گپتگ۔ اے انچیں قبرستانے کہ ادا وہد گوازینگ ءَ دل گوشیت، بلے کراچی ءِ گیشیں بلوچ اوبادگاں اے دروشم دنیا نئیتگاں۔ آ وتی گشادیں و دست گٹیں زندگی ءَ سک دلگوش انت۔ اے انچیں قبرستانے کہ ہرچ قبرے گورا وتی داستانے است۔ اے قبرانی سرا کرنانی موسم گوستگاں۔ اے قبراں 500-600 سالانی گرماگ، زمستان، ہور، توپان و روچ ءِ برانز سگتگاں۔ مئے گوستگیں مردماں وتی بیران بیتگیں مردمانی قبر گوں عزت و احترام ءَ کل کتگاں۔ چہ وتا جدا بیتگیں مردمانی قبرانی اڈ دئیگ ءَ ہچ رنگ ءَ پشت ءَ نہ کنزتگاں۔ اے مئے دود ربیدگی ورثہ آں۔ اے وڑیں قبرستان کم و گیش 50 آں۔ ملیر، کراچی، سندھ و بلوچستان ءَ شنگ و تالان آں۔ مروچیگیں دروشماں کہ ما گندگا آں کہ ایشانی گرودار کنگ نہ بیگ انت۔ نہ اے قبرستان ءِ کش ءُ کراں چار دیواری یے ہست، نہ چار گدار کنوکے۔ اے قبرستان ءِ نیاما چہ یک سڑکے گوزگ انت۔ دیمترا شما وت سرپد ئے کہ ایشانی چکدگ چار گدار کنگ بئیگ ایں۔ کراچی یک بلائیں شہرے جوڑ بیتا ءُ اے شہر ءِ مزنیں جوڑ بیگا چہ رند ہما مردم کہ لوکل مردماں یا کہ مقامی مردماں آ گار بیانا، آیانی جاگہ، آیانی زمین کہ استیں، یعنی کوہنیں نشان کہ استاں، آ کہ آرکیالوجی سائٹس بہ باں، یعنی کہ استیں ڈگاری زمین بہ باں، دراہ قبضہ کنگ بیگایاں۔ انچو کہ ما گندگیں کہ آؤکیں روچا اگاں اے آرکیالوجی سائٹس کہ استیں گر ءُ دار ایشی نہ بیت، گڑا ایشیا چہ زانگ بی کہ یک وہدے کئیتیں کہ اے گپا چیلنج سرا بلوچ گوشت نہ کن کہ آ ادے درستاں چہ قدیم ءُ کوہنیں مردمے۔ اے ذمہ واری مئیگ انت۔ بائدے ما چن ءُ لانچے بکنیں۔ بائدے ما وتی پجار ءَ مہر بداریں ءُ آؤکیں وہدے واسطہ وتا تیار بکنیں۔ وتی زبان ءُ دوداں بہ پاریزیں۔ وشنام باتے، است باتے۔